Et en même temps, on va partager avec vous le fond d'écran. Donc, s'il vous plaît, vous pouvez vous donner le fond d'écran. D'accord. Donc, c'est la séance de l'oula d'Yélan, Inch'Allah. Et déjà, je suis votre nouvelle formatrice d'Yélan Communication et Soft Skills. Je m'appelle Madame Karima El-Megder. كنت منا نتلقى في ظروف حسن من هكا مي هادشي اللي كتب مازال وي Donc, comme je l'ai dit, c'est la première séance. On va commencer, inchallah, le module de soft skills. Inchallah, inchallah. كنتو ديجا بديتو الموديول مع فورماتور اخر دونك بغيت نعرف فين وصلتو اكزاكتومون في هذا الموديول بس استضح دقيقه نشوفو اها السلام عليكم وعليكم السلام وعليكم السلام واش وي واش الدراري تخلوا يتبعوا مع الاستاذ الجديد شكون معايا السادة دار الدراري قرا معنا السادة يوسف جمود يوسف جمود يوسف جمود D'accord, Youssef Jamoud. Donc, on se voit ce qu'on fait, nous, c'est exactement fait le module. اخر حاجه وقال لي لا كوميونيكاسيون انتربيرسونيل داكا وصلنا فيها ل ثلاثه كبيره لا كوميونيكاسيون نون فيربال لا كوميونيكاسيون نون فيربال اي دونك غادي نبداو ان شاء الله نديرو واحد لبتي رابيل غير باش نتفكروا لي شوز اللي شفتوهم في الاول ومن بعد غادي نكملوا على هاد لابارتي هادي ديال لا كوميونيكاسيون نون فيربال يس دونك كاملين عندكم الفون ديكرون اللي بارطاجيت معكم ياك طالع لنا السيد طالع عندك دونك كيفما قلتو ديجا بديتو بلا كومينيكاسيون انتر بيرسونيل باش نحاولوا نتفكروا شنو هي لا كومينيكاسيون انتر بيرسونيل ديجا كومينيكاسيون سا فو دير كوا تواصل تواصل سا فو دير قلنا قد قد ياسين بارل افيك دو بيرسون وي بارل داكوغ دونك دو بيرسون كي بارل
Donc, il y a le fait que deux personnes ils vont parler. La communication, c'est le fait de parler. La communication non verbale. Donc, il y a la partie de la communication verbale, il y a parler. Donc, il y a une partie de la communication non verbale. Donc, en général, la communication, c'est un échange d'informations. Donc, un échange, il peut être verbal, il peut être non verbal. Donc, نقدر انني غادي نتواصل مع الواحد نهضر معاه. يقدر انني غير باشاره غادي نتواصل بلا ما نهضر. Donc, تواصل c'est un échange de messages ou bien d'informations. Ce n'est pas seulement de parler. Et la communication interpersonnelle, déjà عندنا interpersonnel, il y a واحد الكلمه اللي composée en deux parties. عندنا interpersonnel. Inter, ça veut dire entre les personnes. On peut avoir deux personnes, entre trois personnes et plus. D'accord? D'accord, madame. Rien, il faut, خاصنا نعرفوا هذه communication interpersonnelle فين كتحد. خاصنا نعرفوا bien sûr باللي ما عندناش غير la communication interpersonnelle. عندنا trois types ديال la communication. كاينه interpersonnelle. Qu'il y a la communication de groupe ou qu'il y a la communication de masse. Je vais vous expliquer pour que vous sachiez la différence entre eux. Nous avons interpersonnel, qui est entre deux personnes, ou trois, ou quatre, mais il n'y a pas un certain nombre. Il n'y a pas, par exemple, plus de 10 ou 20. Si il y a plus de 10, par exemple, c'est le cours que nous faisons aujourd'hui, nous ne faisons pas la communication interpersonnelle, nous faisons la communication de groupe. حيت انا كنهضر مع لو غروب اون جينيرال داكوغ اي لو غروب نتوما نورمالمون فوزيت 13 بيرسون داكوغ دونك اون فوا كنفوتو 10 ما كنبقاوش كنهضرو على لا كومينيكاسيون انتر بيرسونيل كتولي عندنا كومينيكاسيون دو غروب اي اون فوا عاوتاني كنفوتو واحد لو نومبر كنفوتو واحد العدد عاوتاني ما كنبقاوش كنهضروا على كومينيكاسيون دو غروب كنوليو كنهضروا على الكومينيكاسيون دو ماس غادي نعطيو اكزامبل مثلا غادي نتفرجوا في الاخبار سواء واحد ليميسيون ديال لي زانفو اولا شي سيت ويب ولا شي شان اللي فيها لي زانفو دونك نورمالمون il s'adresse à qui مع من كيتواصلوا كيتواصلوا مع ان غون نومبر دو بيرسون parfois كيتواصلوا مع par exemple, il a donné l'exemple de la chaîne marocaine qui est tous les membres de la Donc, il y a un peu de la communication du groupe Non. Là, il y a la communication de masse. La masse, le membre de la chaîne, ou la grande partie de la société, ma ne peut pas groupe. Une fois que vous avez une photo de 100 personnes, c'est bon, ma ne peut pas groupe. Ou bien qu'on a droit à les masses. Aussi l'exemple, il y a les publicités, il y a les ishharat, aïe produit qui fait macan, radin dirou les ishar. Donc, on dirou la communication de masse. Par exemple, marche publicité, il y a chez shampoing. Donc, les radit furjouf a dit que la publicité, on maga nes les intéressés, les mettent bad le produit. Donc, ils peuvent être de 100, 300, 500, ils peuvent être 1000 et plus. Donc, on a une communication de masse. C'est bon, tu fais maintenant ? Donc, les trois types de communication, les trois catégories de communication. C'est bon ? Oui. Oui, c'est bon. On a une question, premièrement, la communication interpersonnelle. Rire la communication entre personnes. Entre 2, 3, voire 10 personnes. D'accord. Donc, la première partie que nous allons voir ici, s'approprier les principes généraux de la communication interpersonnelle. Les principes généraux, ça veut dire c'est quoi cette communication et quand est-ce qu'on l'utilise et comment on va l'utiliser. Le fait, on communique. واش عندنا واحد الوقت محدد في لا جورني ديالنا اللي كنتواصلوا فيها فوالا بيان سور كو نو لا كومونيكاسيون سي اون اكسيون
traitante quotidienne. Donc, فنهار ديالنا منفش كنفيقو كنخرج دي زاكسيون دو كومونيكاسيون مع العائلة ديالنا مع الأصدقاء فاش كنمشيو نقراو في الخدمة دونك فنهار كامل إلا حسبنا كنلقاو فريمون بلوزيوغ أكسيون دو كومونيكاسيون هاد الحاجة كتبين لينا بلي لا كومونيكاسيون إلي إمبوغتونت دون لا في هيومان مهم بالنسبة لينا أننا غادي نتواصلو وهذا التواصل كيف ما قلت راه كنبداو من العائلة بيان سور الناس اللي قراب لينا الأصدقاء في القراية في الخدمة ديالنا سابدي عندنا هنايا بلوزيوغ نيفو دو كومونيكاسيون كاينة لا كومونيكاسيون فاميليال ولا أونتر لي زامي كاين لا كومونيكاسيون بروفيسيونيل إي أنسي دو سويت مي راه كلها كتبقى أكسيون دو كومونيكاسيون دونك فو فوايي إيسي فهاد لو تيتر هذا Il nous est impossible de ne pas communiquer. Mais il ne peut pas que nous ne nous en C'est impossible. Même les gens qui font, par exemple, les surmuets, les gens qui sont dans le bouc, même ils ne nous en trouvent pas. Le harakat. Pourquoi Il ne peut pas que nous vivons dans un système sans nous en trouvent pas. Même cette communication, à savoir, pour nous savoir, ne commence pas. ما بداتش مع لي زاتر هيومان ما بداتش مع البشر مي راه لا كومونيكاسيون اون طونك سيونس هي علم اللي بدا في الدراسه ديال الحيوانات بحال باغ اكزومبل النمل بحال النحل اي اوسي لي شامبونزي هذوك سميتهم واحد النوع ديال القرود شامبونزي نوع من القرود اي لي شامبونزي و لي غوريل الغوريلات دونك معاهم بدات في الديبي لا كومونيكاسيون حتى هما كيتواصلوا بالحركات كيتواصلوا بالاصوات هذاك الغوات اللي كيديروا اولا باغ اكزومبل النحل والنمل عندهم دي دونس اللي كيتواصلوا بهم عندهم اوسي واحد لا كومونيكاسيون نون فيربال اللي فيها كومون دي برودوي واحد المواد اللي كتكون مواد اللي كيفرزوا هاد الحيوانات هادي اللي بها كيتواصلوا باغ اكزومبل عطيت ليكزومبل ديال النمل دونك هادشي غير باش نقولوا بلي لا كومونيكاسيون راه ماشي دارت اكسكلوزيفمون لي زاتر هومان و اوسي كيبين لينا هادشي بلي هاد لا كومونيكاسيون راه مهمه في الحياه ديالنا كيف ما قلت سواء الحياه الشخصيه اولا لا في بروفيسيونيل دونك اون بو ديسيدي دو نو با بارلي La décision communique quelque chose. Le fait le fait de décider de ne pas parler ou de ne pas communiquer, ça ne veut pas dire qu'on ne communique pas. Au contraire, on communique car on exprime des sentiments. Ces sentiments, ils peuvent être la colère, la peur, la culpabilité, le manque de confiance, la joie, le mécontentement, et ainsi de suite. Donc, même si on ne parle pas, راه حنا كنعبروا على الاحاسيس ديالنا انا سواء اننا باغ اكزومبل زعفانين طلع لينا الدم سواء اننا فرحانين من غير ما نهضروا غير بلي غريماس ديال الوجه ديالنا بدوك الحركات التعبيريه اللي كنديروهم بالوجه ديالنا اولا بالحركات ديال يدينا ولا ديال لو كور دو بلوس لي زيكسبرسيون دو نوتر فيزاج نوتر اتيتود نو جيست نوتر بوستور Nos comportements et notre façon de nous habiller parlent à notre façon. Donc, il faut que ça vraiment la communication non verbale. Elle est beaucoup plus importante que la communication verbale. La parole, liée à la communication verbale, mais ce qui a un tour kbir, c'est la communication non verbale. Il faut que le visage. Le visage, maintenant, les yeux, le regard, maintenant aussi le sourire, et maintenant, لي ميميك ولا كيف ما قلت دوك الحركات التعبيريه اللي كنديروهم بوجهنا كاينه نوتر اتيتود وي
Donc ici, nous voyons aussi que la communication, elle est unique et irréversible. Unique et irréversible, ça veut dire quoi? On dit bzaf ديال الطرق باش انني نتواصل مع الناس. Par exemple, الطريقه اللي غادي نتواصل مع الاب ديالي par exemple, ماشي هي نفس الطريقه اللي غادي نتواصل بها مع انامي. ماشي هي نفس الطريقه اللي غنتواصل بها مع شي شاف في الخدمه او لا فورماتور dans une séance de cours. كل واحد je vais communiquer selon la relation avec cette personne. العلاقه ديالي مع هذاك الشخص هي اللي كتبين لي الطريقه باش غادي نتواصل معاه. هذه المعنى ديال يونيك. ايريفيرسيبل هي انني اون فوا كندخل في واحد لاكسيون دو كومونيكاسيون راه ما كنقدرش مازال نبدل داك الشيء اللي قلت اولا نبدل داك الشيء اللي عبرت عليه سواء كان هضره اولا كان جيست اولا حركه كيف ما قلت اولا تو تيب دو كومونيكاسيون سي بون اون فوا كنقول الكلمه اولا كندير واحد الحركه ما يمكن ليش انني نبدلها سي بون راه دارت كاينه في لو طون وصعيب صعيب انني نتفهم بواحد الطريقه اللي خاطئه وغادي نبغي نشرح هذيك الصوره اللي عطيت على راسي كتكون صعيبه ابخي الي ايريفيرسيبل اون بو با لا شونجي اون فوا جو كومونيك سيت كومونيكاسيون il reste tel qu'il est. Il est irréversible et inchangeable. Ensuite, nous avons ici les formes de communication. Comme on avait dit depuis le début, premièrement, on a la communication verbale. Donc, verbale, ça veut dire je dois utiliser la parole, je dois parler. Il s'exprime à travers les mots, c'est-à-dire à travers ce que nous disons. Bien sûr, ce que nous disons, ça veut dire, comme j'ai dit, c'est parler. Vous voyez ici sur l'image, deux personnes qui sont en train de parler et on a beaucoup de verbes ici. Les verbes, ça veut dire la parole. Bien sûr, vous avez la communication, c'est échanger, donner, recevoir. Et c'est en contrepartie, entendre, écouter, comprendre et répondre. Bien sûr, l'émetteur, il est en communication, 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 alors que le récepteur, il est en communication, et bien sûr, après, il est en communication, il a le verbe entendre et écouter. Il est en communication, mais à vrai dire que non. Entendre, il est différent d'écouter. Après, les séances à venir, il est en communication, الفرق ما بيناتهم بجوج خاصو يحاول يتفهم هذاك لو ميساج واخا ما كانش كان مختلف على الاعتقاد ديالو مي خاصو يتفهمو il doit le comprendre et aussi il doit répondre aux questions il doit répondre aux remarques donc c'est une interaction c'est un échange entre les deux personnes voire comme on a dit plus a dit la communication verbale. Dans la communication non-verbale, il y a la partie de l'ostrophie à le cours. La communication non-verbale, c'est tout ce qui est, ou bien c'est tout ce qui n'est pas des mots, tout ce qui n'est pas la parole. Aïe, j'aime le l'hadra, qu'est-ce que la communication non-verbale. Ou déjà, on a fait l'écran, on a dit que vous avez des images. La machine, il y a la communication verbale, qu'il y a des autres choses. Mais là, il y a qu'un chouffou, les gestes. Et aussi les mimiques, les grimaces du visage. Donc, les harakats ta'biriya ديال le jeu. Les من خلال اننا كنشوفو واحد كنشوفو ليه directement في وجهه نقدروا déjà نفهموا soit les sentiments, l'ihsas ديالو, soit par exemple غادي نفهموا l'état psychique et personnel اللي هو فيها في هذيك اللحظه. رد الفعل ديالو. Oui, نقدر نعرفوا ردة الفعل ديالو قبل ديجا ما نبداو معاه الهضره. Ah, oui, à part les gestes et les grimaces, on a aussi les postures. Posture, ça veut dire quoi? Je nous mène les postures. Ouais.
posture il y a notre façon ou la façon que nous avons avec notre corps. Soit je suis debout ou bien assis. Par exemple où on est waqfi, le corps ديالنا le jism ديالنا راه كيعطي واحد l'information الطريقه اللي انا واقف بها نقدر نعطي l'information للاخر بلا ما نهضر معاه الطريقه باش كنجلسوا aussi الطريقه باش كنتمشاو الهندام ديالنا اللباس ديالنا لا كوافور الحسنه اللي كنديروا اولا الطريقه اللي رادين بها شعرنا كيف ما قلت ديجا لي زابي لاسبي فيستيمونتير الحوايج اللي حنا لابسينهم دونك هذا الشيء كامل اللي كيدخل في البوستور واحد باغ اكزامبل اللي كيتمشى وهو جار رجليه ماشي بحال واحد اللي كيتمشى و سون كور إلي أتلت دونك واحد اللي كيتمشى جار رجليه راه ديجا واحد اللي ما مسواقش ما راهش هنايا ياك La façon de s'asseoir aussi. طريقة aussi باش كنجلسو. هاد الشيء تيكون مهم وقتاش. Par exemple, في les entretiens. ضروري. ضروري. علاش حيت في l'entretien كنبداو هذاك l'entretien قبل ما لو كانديدا يبدا يهضر. قبل ما الشخص كيبدا يهضر ديجا لو جوري هادوك الناس اللي غادي يعطيو الرأي ديالهم راه كيعطيو فريمون ملاحظات من الدخله ديال الباب من الطريقه ديجا باش دقيتي الباب من الطريقه ديال الوقوف ديالك فاش كتجلس عاوتاني كيردوا البال الطريقه باش كتجلس رجليك كيفاش كدير لهم طريقه الهضره طريقه الهضره كتبقى هي الاخرى مي في الاول حنا كنحكموا على الشخص غير من قبل من الهضره فوالا اون فوا عاوتاني كيهضر اون فوا غادي يهضر كيف ما قلتو كنشوفوا الطريقه ديال الهضره ديالو وكنشوفوا حتى المصطلحات اللي كيستعمل واش عنده اون لونغاج تكنيك واش كيهضر بطريقه اللي هي بروفيسيونيل مي كيف ما قلت لها اهم حاجه هي اللي كتكون من دخله ديال الباب هي قبل ما يهضر الواحد وهذا الشيء راه كنديرو حتى في لي غولاسيون ديالنا بيرسونيل حتى فاش كتكونوا باغ اكزامبل غاديين في الزنقه مع صحابكم ولا مع العائله فاش كتشوفوا شي واحد اللي كيقرب لكم راه كتردوا البال للمشيه ديالو الوقفه ديالو حوايجو قبل ما تهضروا معاه دونك هادشي كيبين لينا بلي لا كومونيكاسيون نون فيربال ايلي فريمون تري امبورطونت دون لاكسيون دو كومونيكاسيون اللي مهم بزاف هي لا كومونيكاسيون نون فيربال علاش حيت هي اللي كتكون الاولى عاد نعطيك واحد لاباس للشخص وي نقدر نحكم على واحد الشخص نقدر ناخذ عليه واحد النظره بيتات كتكون صحيحه بيتات كتكون غلطه مي انا كناخذ هذيك النظره ابارتير من شي حوايج اللي انا كنشوفهم نشوفو ديال الاسم اييه عاد ابري فاش كنهضر معاه نقدر ندير هذيك النظره ولكن كتجي صعيبه ان الواحد من الاول باغ اكزامبل من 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 لوكور ديالو ما عجبكش المشيه ديالو حوايجو طريقته باش كيتحرك ما تقبلتيهاش حتى فاش كيبدا يهضر انت ديجا كتاخذ واحد ليكار انت ديجا كتبعد واحد شويه علاش حكمتي عليه قبل ما تسمعو وهذا الشيء اللي كيوقع حتى في الخدمه هذا الشيء اللي كيوقع في لافي اون جينيرال في حياتنا كلها سيستيماتيكمون هذا الشيء اللي كيوقع لينا دونك هنا كنعرف كيف الأهمية ديال لا كومونيكاسيون نون فيربال هنا عندنا لا كومونيكاسيون انتر بيرسونيل il permet l'interaction entre deux personnes il permet d'établir de maintenir mais quelquefois de détruire ou de rétablir les relations humaines كيف ما قلنا لا كومونيكاسيون soit je vais vraiment établir des relations sociales ou là des relations professionnelles à partir من هاد لا كومونيكاسيون نقدر انني غادي ندير علاقات سواء مهنيه او لا شخصيه je peux le maintenir par exemple غير باش تبقى العلاقه مزيانه entre les membres de la famille je suis obligée de communiquer et je peux aussi détruire des relations كيف ما قلت بالطريقه ديال التصرف ديالي وبالطريقه ديال الهضره ديالي
يقدر انني غادي نحكم على هذيك لا ريلاسيون قبل ديجا ما نبداها. سيل فو بلي واش عندكم شي جروب ديال الواتساب اللي جمع الجروب ديال اس اخ كامل؟ كاين عندنا جروب اوكي فكنت كنت دابا وصلني شي ميساج باللي لي زامي ديالكم ما قدروش انهم اي اكسبتو ما وصلتهمش لانفيتاسيون دونك الا قدرتوا باش تقولوا ليهم يتكونيكتاو وانا غادي نعاود انفيتيهم. واخا بصح هي صافي صافي الاغلبيه ما قادرش يتواصلوا مع حقاش وقيلا انتي خصك تصوني اليوم درت لهم انفيتاسيون مي خاص راه ديجا صيفطتها انا في الاول ديال لا سيونس خاصهم ديجا غير يتكونيكتاو وانا غادي نعاود انفيتيهم في الاول تصوني عليا الدري عندك ساعه تدخل هذاك. لا المشكل ديال الدراري الاخرين ما طالعينش اصلا باش تصوني ليهم هذا هو المشكل اللي قلت واه دونك غير حاولوا علموهم في الجروب باش يتكونيكتاو من انفيتيهم باش يتكونيكتاو زعما يدخلوا غير لابليكاسيون يتسناو اييه مراقب مخوان الربع استاذة مشو بالزربة اي مخوان الربع ان شاء الله زربان باقي متقدر باقي الساعة صار مازال خمسة اخوي مخازنية كدور خمسة المخازنية كدور وكبقى ساعتين الخمسة صغيرة نسد الحواس أنا بننسر حواس شوية حيدوا الميكرو حيدوا الميكرو شو السبب حيدوا الميكرو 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 هذا الصداع حيد الميكرو
الوغ حتى لدابا حتى واحد ما طلع عندي هنايا باش انفيتي دونك راه المشكل من عند لي زامي ديالكم قولوا لهم هما خاصهم يدخلوا ديجا باش يبانوا ليا هنايا يطلعوا عندي انا غادي انفيتيهم غادي تجي الساده نعم ديجا كاينين هما في لابليكاسيون لا كاينين في لابليكاسيون ولكن ما دخلينش عندي ولكن ما كيدخلينش عندها دابا هما خصهم يفعلوا ديك الخانه ديال السوفت سكيلز وما عارفش شنو وقع عليهم دابا دابا راه هما ما فهموش كيفاش يخدموا داك الشيء صافي عاودوا شرحوا لهم باش ما يتقيدش عندهم الغياب هما دابا ما عارفوش كيفاش يخدموا هذاك الشيء صافي يكليكيو على لا كاز اللي فيها سوفت سكيلز واوتوماتيكمون راه غادي يطلعوا عندهم ما طالعاش لهم كاع نورمالمون كاينه في الكالندري هادشي اللي كان قلنا لهم حتى حنايا وقال لك حنا ما طالعاش عندنا والله ولا كاينه ولينا ما طالعاش عندهم في ليكيب ديك الخانه ديال ليكيب ميسا المهم دابا معايا انا يا ابو دلال هي مريم الدوزيام في لا ليست مريم لو نون دو فامي سي كوا شرعي داكوغ معايا الوردي الزياني وي جامود مريم وي كروم ويس لوكيلي ايموسي كوزو داكوغ دونك اللي ما كاينينش توراري حيدر جامود عندنا جوج عندنا الحسن ويوسف يوسف هو اللي كاين ياك دونك الحسن ما كاينش اي واسو الحسن اي طاهر محمد هما اللي ما كاينينش السيده واش هادو اللي طالع لك دابا ما كاينينش عندك الحق تصوني لهم تيكون عندي الحق نصوني لهم فاش ديجا هما كيدخلوا لهذيك لاكاز ديال سوفت سكيلز كيكليكيو عليها عاد كيطلعوا عندي انا عاد ديك الساعه كنصيفط لهم لانفيتاسيون حيت دابا ما عنديش حتى حد هنايا صافي منهم المشكل الاستاذ هما اللي ما فوالا صافي الاستاذ كمل الضغط على ما يشوفوا هما كيفاش باش نسالي ودغيا بالنسبه للي زربانين يخرج ياك هذاك الشيء Donc là, on a la situation de communication au référent correspond au contexte dans lequel s'effectue la communication. Il est nécessaire de bien définir la situation de communication pour communiquer efficacement. Il faut savoir plusieurs choses avant d'entrer en communication. Bien sûr, خاصنا نعرفوا بزاف ديال الحوايج قبل ما ندخلوا في واحد التواصل مع شي شخص. Et هذا الشيء راه كنديروه systématiquement. ماشي كنبلاني ولا هادشي ولا كن اون بلانيفي با مي سيستيماتيكمون باغ اكزومبل بغيت نهضر مع الوالد ولا كان هاد الحاجه اللي غنطلب منه مهمه بزاف دابا جا انا بغيت قبل هاد الحاجه اللي غنطلب منه راه كنخطط فريمون كندرس الوقت اللي مناسب باش نهضر معاه بيان سور سواء مع الوالده ولا مع الوالده مع شي واحد اللي انا محتاج مصلحتي محتاج واحد الغرض منه انا مي شي واحد في الخدمه بغيت نطلب مثلا واحد النهار ما نخدمش عندي شي امباشمون كنقلب على لو مومون ايديا كنقلب على واحد الوقيته واحد الفرصه اللي هي غتكون تكون ليا مناسبه اي اون ميم طون ما غاديش يكون الجواب نيجاتيف كنشوف هذاك الشخص في اينا وقيته اللي كيكون فيها مرتاح يعني سيغ ما غاديش نهضر معاه في وسط الخدمه ما غاديش نهضر معاه اون فوا كيسالي من الخدمه ما غاديش نهضر معاه وي الصباح اللي بتقول لك زعما في الصباح وكذا يلاه فايق السيد وكاش تهضري معاه فوالا انا كنقلب ديجا على هذاك الوقت هذاك لو مومون بروبيس ولا ايديال على كومونيكاسيون وقت مناسب مناسب باش انني نهضر معاه الحاجه الثانيه نقدر نختار واحد الوقت اللي هو مناسب وغادي نمشي عند هذا الشخص وفي الاخر ما غاديش نهضر معاه علاش حيت اون فوا مشيت لعندو
لقيت غير من وجهه فهمت باللي راه معصب. دونك اون فوا غادي نهضر معاه في هذيك الحاله راه بيان سور ما غاديش يجاوبني شي جواب اللي انا بغيت. يقدر يقول لي اش داك الشيء شنو كاين، غيقول لي لا لا ماشي مشكل حتى من بعد. دونك اختاريت لو مومون، اختاريت واحد الوقت اي او ميم طون اختاريت لا بسيكولوجي ولا ليتا بسيشيك دو لوتر. غادي نختار على حسب النفسيه ديال الاخر، على حسب ديك الحاله ديالو هذاك لو مومون. كيف ما قلت هذا الشيء راه كنديروا بواحد الطريقه اللي هي سيستيماتيك، وكنديروا في العمليات ديال التواصل ديالي كلها، سواء بيرسونيل ولا بروفيسيونيل، سواء التواصل اللي تيكون شخصي مع العائله ولا مع الاصدقاء، او لا التواصل اللي تيكون مهني في الخدمه ديالي. Ensuite, ici, comme vous voyez, je vais chercher un environnement géographique de la situation de communication. L'environnement géographique, ça veut dire quoi? L'environnement géographique, il y a le blasa exact qui est en train de se faire. Je vais choisir un environnement. Je vais même choisir le lieu qui est en train de se faire. علاش؟ Parce que l'environnement est très important dans la situation de communication. Bien sûr, on va dire que je vais choisir un اللي فيه بزاف ديال الصداع. علاش؟ حيت الاخر ما غاديش يسمع ليا وما غاديش يكون مركز مع الطلب ديالي ولا مع لا كومونيكاسيون ديالي. ما غاديش نختار واحد البلاصه اللي فيها دي ديستراكسيون، اللي فيها شي حوايج اللي تقدر تلهيه على الهضره ديالي، سورتو الا بغيت نعاود ليه بزاف ديال الحوايج ولا بغيت نطلب واحد الحاجه ولكن قبل ما نطلبها ديريكتومون غادي نضرب ليها الدوره باش نتلفوا شويه. دونك ici l'environnement il est très important. Par exemple, il a regardé un hadour à l'khdma, mais imkash غادي نمشيو نجلسو في القهوه ونهضروا على الخدمه. علاش؟ Parce que dans le café il y a beaucoup de bruit. C'est un environnement qui n'est pas positif, qui n'est pas propice à la communication. Normalement, il faut un lieu calme, un lieu isolé où il n'y a pas de bruit pour que le récepteur il va bien nous entendre. Je suis à l'aspect de l'environnement, à l'aspect le lieu où va se dérouler l'action de communication. Tout à l'heure, on a aussi là le contexte temporel, ça veut dire là le temps exact, là le moment, le وقت اللي غادي نهضر فيه مع هذاك الشخص, donc le moment de la communication. On a aussi avant là le contexte relationnel. شنو هي la relation, شنو هي العلاقه اللي بيني وبين هذاك الشخص. العلاقه اللي بيناتنا. نعم سيبتلك جمالات حسن داكا. دونك العلاقه اللي بيناتنا غادي تبين لي الطريقه اللي غادي نهضر بها. باغ اكزومبل اونتر لي زامي بينات الصحاب راه كيهضروا بواحد اللغه اللي هي سامبل ولكن مفهومه منهم بجوج. غادي نهضر مع لي بارون، مع الاب ولا الام، كنختار عاوتاني واحد لو لانغاج ميو كو سولوي دي زامي. كنختار فريمون الكلمات وحتى المصطلحات والطريقه ديال الهضره اللي غادي نستعملها. غادي نهضر مع شي واحد في الخدمه، ان شيف، ان سوبيريور، كنهضر بان فاسون بلي ديفيرون. غادي نهضر مع شي واحد اللي ما كنعرفوش كاريمون، ما كنعرفش هاد لابيرسون، نقدر نكون شويه اغريسيف في الهضره ديالي في الاول. علاش؟ حيت ما كنعرفش هذيك لا بيرسون. دونك لا ريلاسيون انتر لي اكتور دو كومونيكاسيون انتر لي ميتور اي ريسيپتور ايل ديتيرمين لو نيفو دو سيت كومونيكاسيون اي ايل ديتيرمين لو تيب دو لا كومونيكاسيون اي فينالمون اون ايسي لو كونتيكست كولتوريل. C'est le style de vie, les valeurs, les normes sociales, les codes de nos comportements, nos manières d'agir et de penser. Donc le style culturel, il y a quelque chose qui est dans la culture, dans la culture. Par exemple, il y a ce qu'on a fait au Maghreb, le Koulam Dina, il y a une culture qui est dans la culture. Et il y a une culture qui est dans la culture de ces gens.
اللي سنعيطوا لحنا ان اكسون واحد اللكنه ديال ديال كل خاصه كل مدينه. علاش كوم جيدي هاد الاختلاف راه كاين غير في المغرب، اما بالك في العالم كامل كل دوله عندها لو ستيل دو في، عندها نمط العيش ديالها، عندها التقاليد ديالها، عندها الاعراف ديالها، دونك لي فالور لي نورم لو ستيل دو في اي لو نيفو كولتوريل، هادشي كامل كيدخل في لا كومونيكاسيون. اون فوا انا غادي نبغي نهضر مع شي واحد ولا ندخل في تواصل مع شي واحد، راه كنعبر على التقاليد ديالي وعلى الثقافه ديالي وعلى هذيك لاكسون، على اللكنه ديالي، على منين دوريجين، منين انايا، كتبان من الهضره ديال الواحد. واضح واضح. صافي بحال مثلا فاش كيجي واحد من طنجة بحال هكا كيدوي معاك دغيا كتقولي هاد السيد هذا ولا هاد السيده راه من طنجة، ولا مثلا يجي واحد من مر اللي كنا كتكون مختلفه على كل مدينه. الناس مراكش كيهضروا بواحد الطريقه اللي هي ثقيله وعندهم شي كلمات اللي كتنطق ديفيرامون، المهم تقال شويه في الهضره. باغ اكزومبل الناس ديال كازا كونترير، الناس ديال كازا كيهضروا دغيا وميم حتى شي كلمات مبدلين عندهم. الناس اللي كيهضروا بالحسانيه حتى هما نفس الكلمه ولكن الطريقه النطق ديالها مختلفه. الناس اللي كيهضروا بالشلحه مولفين كيهضروا دغيا، كيهضروا بالزربه. المهم كنعرفوا، نقدر اننا نعرفوا كل واحد منين الاصل ديالو، منين لو ميليو سوسيال. يقدر حتى الاصدقاء اللي عنده باغ اكزومبل عنده اصدقاء اللي شماليين اولا صحراويين اولا سوسيين، راه غادي انفلونسيو كيأثروا شويه على لاكسون ديالنا، سورتو الا كان معاشر معاهم واحد المده اللي هي طويله، كيتاثر بهذيك بالطريقه ديال الهضره ديالهم. واه هذا كاين لا ميم شوز باغ اكزومبل بور لي اوروبيان، نفس الحاجه بالنسبه للاوروبيين، فرنسا ولا في الطليان ولا في اسبانيا، ديجا هي لغات اللي متقاربين شويه، الاسبانيه بحال الايطاليه. شنو اللي مختلف هي ديك الرنه اولا النغمه اللي كتكون في اللغه، هي كتكتب بنفس الطريقه، كاينين كلمات اللي كيتنطقوا بنفس الطريقه، وكاينين كلمات وحدين اخرين اللي كنلقاو واحد الاختلاف اللي هو بسيط. لي فرونسي حتى هما لا ميم شوز، حتى هي راه بحال الاسبانيول بحال الايطاليان، غير لا برونونسياسيون هي اللي مختلفه. كنلقاوها اوسي في لونغلي، الامريكان انجلش ماشي بحال البريتيش انجلش، لونغلي ديال بريطانيا ماشي بحال ديال الامريك. لغات الشوارع في الاكسنت، دونك لاكسون هو الطريقه ديال النطق هي اللي مختلفه، مي اللغه راه كتبقى هي كتكتب بنفس الطريقه، الكلمات هما مي الطريقه باش ننطقوهم ماشي بحال. لي زونغلي كيهضروا بزاف بالا، الوغ كو لي اميريكان عندهم ان اونغلي فلويد، لونغلي اللي كيتقرا نورمالمون في لي زيكول هو اميريكان، هو اللي ساهل في النطق ديالو. سواء حيت الانجليش ديال البريطاني كتكون شويه صعيبه في مثلا اغ ما كتنطقش، وكاينين في بعض الحالات فاش هما تجيك الكلمه ساهله. اكزاكتومون، دونك عطينا ليكزامبل ديال الفرونسي وعطينا ليكزامبل ديال لونغلي، كاين ان اوتر اكزامبل ديال لا بولونيا واوكرانيا ولا غريس يونان، حتى هما راه نفس اللغه ولكن اللي كيختلف هو النطق ديالها. فوالا، دونك حنايا سانو دون لامبورطونس، كيبين لينا الاهميه ديال الصوت، كومون ايتوليزي نوتغ فوا، كيفاش غادي خصنا نستعملوا الصوت ديالنا باش نعبروا على هذاك لو ميساج ولا على هذيك المعلومه اللي بغينا نوصلوها، باش ان هذاك لو ريسبتور ما غاديش يفهم شي حاجه اخرى اللي ما بغيناش حنا نقولوها، هكا او لا ما غاديش يفهم كاريمون هذاك لو ميساج، ولا يكون واحد سوء فهم. اما لونطوندو حنا بغينا لو ميساج يوصل كيف ما هو، دونك خصنا نستعملو ولا نعرفو نستعملو الصوت ديالو. فوا فو بيرمي دو مانتينير لاتونسيون دي زوديتور،
بالصوت ديالي يقدر انني غادي نخلي واحد البوبليك يسمعني اولا واخا نكون كنهضر راه ما غاديش يسمعوني علاش حيت المشكل كيكون في الصوت سوا باغ اكزومبل واحد نعطي اكزومبل ديال سيونس دو كور الا كنا فريمون في القسم مثلا الا كنت غادي نهضر بشويه واش غادي تطبق البال داكشي اللي نقول نو حيت لو فيت انني كنهضر بشويه ديجا لا بلوبار ما غاديش يسمعوا لا بلوبار ما غاديش يتبعوا علاش حيت لا فوا ديالي اي طرو باس عاوتاني الا كنت كنهضر بالجهد الا كنت كنغوت الا كنت عندي اون فوا ايغو اون فوا غراف واحد الصوت اللي هو كنهضروا بالغوال هنا عاوتاني غادي يخلق مشكل حيت الاغلبيه غادي يقولوا نورمالمون الاستاذه خاصها تشرح لينا لا لوسون هي كتغوت علاش دونك ما غاديش نسمعوا لهذوك لي زانفورماسيون اللي غادي تقول دونك ici nous avons donc نعم سي دونك سوشي كون على حسب المكان المناسب مثلا كيفاش غندويو ويكون مثلا لك غندوي مع الشخص راه كتكون واحد النبره اللي ما عاليه كتكون نورمال واش أيه. كان جروب بحال هكا الصوت ديالي كنحاول نطلع الفوليوم شويه باش انه يتسمع على حسب الاعداد اللي كاينين في لا شومبر ولا في لا كلاس كنتحكم به وقت ما كانت الحاله مثلا ديال التواصل قدامي تري بيان واستقبل من هذا الشيء خاصنا نعرفوا ديجا نقدروا نكونوا في لا كلاس وما نديروش الكور نضحكوا شويه ياك بس هذيك النبره ديال الصوت فاش غادي نهضروا على شي موضوع اللي هو ماشي سيريو ماشي جدي ماشي في الدرس غير كنضحكوا ولا غادي نعاودوا شي حاجه بحال هكا النبره ديال الصوت كتختلف على اننا نهضروا في شي حاجه اللي سيريوز برافو دونك غادي نشوفوا المكان كيحتم علينا واحد النبره ديال الصوت غادي نشوفوا اوسي الموضوع لو سوجي هذيك لانفورماسيون اللي غادي نعطي الا كانت اون انفورماسيون باغ اكزومبل كنشوفوا الناس اللي كيقدموا الاخبار كيهضروا ديما بواحد لا توناليتي كيهضروا ديما بواحد النبره ديال الصوت علاش حيت هذوك لي زانفورماسيون خاصهم يعطيوهم الناس اللي كيديروا لي ستاند اب ولا لي وان مان شو هذوك اللي كيديروا الفكاهه تكون عندهم واحد النبره دي كونتراكتي واحد النبره اللي هي مطلوقه شويه و غتبغي تسمع شنو تيقول اكزاكتومون غادي نبغي باغ اكزومبل نهضر مع شي واحد في لا فامي شي واحد كبر مني شي واحد اللي انا كنحترمو كنقدرو واخا يكون موضوع واخا تكون نكته كنعاودها بواحد الطريقه اللي شويه اكسبتابل علاش حيت هذاك الشخص انا كنحترمو ما مولفش معاه الضحك بزاف داكوغ دونك حنا هاد الصوت ديالنا كنلعبو به كيف ما بغينا على حساب الشخص اللي غادي نهضرو معاه على حساب كيف ما قلتو لو ليو اللي غادي نكون فيه داك المكان على حساب حتى لو طون كيفاش غادي نكون يلاه فايق مع 8 الصباح صوتي ديجا تيكون واحد شويه il dort encore mais à midi مع العشرة الحداش تال 12 الصوت ديالنا كيكون مزيان كيكون هو هذاك مسموع بالليل عاوتاني كيكون الصوت شويه هابط لا توناليتي كتكون ان بو باس دونك على حسب حتى الحاله ديال الشخص اللي غادي يهضر من غير اننا نخليو هذا الشخص هذا راه مريض اولا عنده مثلا شي مشاكل اللي غياثروا عليه حتى هما كياثروا على الصوت ديالو مي اون جينيرال حنا اللي خاصنا نتحكموا في لو ريتم دو لا فوا في النبره ديال الصوت ديالنا وفي طريقه الهضره ديالنا دونك ici varier le rythme le temps et le volume adapter le volume à la situation de communication et à l'espace mais ne criez pas ça veut dire quoi il faut que je vais changer le rythme de la voix خاصني انني نبدل اولا نوع في النبره ديال الصوت ديالي مره خاصني نهضر بشويه فاش كتكون شي انفورماسيون مثلا لي سامبل الا كانت شي انفورماسيون لي مهمه كنطلع شويه لو طون دو لا فوا كيف ما قلنا الا كان شي انفورماسيون اللي فيها شويه الضحك فيها شويه
فيها شويه الضحك دونك غادي لا فوا ديالي غادي يبان واحد لو فيت كو جو سوي ديكونتراكتي. بالنسبه للدراري الا كنتو كتستعملوا ديك الطابلو دو ميكساج الناس اللي كيحموا بالطابلو ديالي دي جي ديال دي جي ستار اي نورمالمون عندك واحد عندك دي توش اللي كتبقى تطلع وتهبط فيهم كتاجوستيهم كتقادهم هادوك لي توش فاش كيتحكموا الصوت فوالا اييه بغيت نبين باللي هذاك الصوت عنده شويه ليكو دونك كنطلع لا باغ ديال ليكو بغيت هاد الصوت يبان لي ايغو غراف كيف مثلا نقولوا حنا غليظ كنطلع عاوتاني ديك لا توش ديال لا فوا ايغو لا فوا باس بغيت نهبط الصوت كنهبط ديك لا توش ديال لا فوا باس بغيت مثلا انني غادي نسمع الا كانت اون ميوزيك الا كانت شي موسيقى غادي نسمع الاصوات ديال الالات الموسيقيه اكثر من الواحد اللي كيهضر اولا اللي كيغني دونك كنطلع اكزاكتومون هذوك الاصوات ديال الالات اللي بغيت انايا بحال هكا الصوت ديالنا كنقدروا نتحكموا فيه نطلعوا نهبطوا كيف ما بغينا كيف ما قلت الحمد لله على هذه الهيبه اللي عطانا الله كنديروا هذا الشيء بواحد الطريقه اللي هي لا شعوريه سيستيماتيك ماشي غادي نبقى نفكر نقول لا صوتي دابا خاصني نطلع شويه لا فوا لا دابا خاصني نهبط لا دابا خاص لا هي واحد الحاجه اللي كدار سيستيماتيك تلقائيه تلقائيه وحنايا كنهضروا والصوت ديالنا كيتبدل وكنلعبوا به كيف ما بغينا بغيت ناثر على الواحد كنستعمل واحد الصوت اللي هو شويه ايغو شويه رقيق اولا كيبان فيه ميم حتى شويه الحزن ان بو تريستيس ان بو شاغرا بغيت نفرح الواحد كنهضر بواحد لا فوا اللي هي سوريونت كيبان الواحد اللي كيضحك غير من الصوت ديالو بلا ما نشوفو وكيبان واحد اللي هو كيبكي غير من الصوت ديالو صد برافو كتشوفي وكتحسي بيه واخا كاع يبكي ولا ما يدير والو تعرفي عزيز فوالا واحد اللي كيضحك اللي كيهضر بجديه راه من الصوت ديالو كنعرفوه واحد اللي كنقولوا حنا باغي غير يتفلى راه من الصوت كيبان بلا ما نشوفو بلا ما يكون هذا الشخص واقف قدامي دونك هادشي باش تنقولوا باللي لا كومونيكاسيون نون فيربال راه الا جينا نشوف اهم من هذوك الكلمات اللي كنستعملوا واهم من اللغه اللي كنستعملوا اي سورتو كنشوفوا هادشي في التوريزم اللي هو لو دومين ديالنا في التوريزم يقدر بارفو يجيو عندك ديك ليا اللي انت ما كتعرفش اللغه ديالهم باغ اكزومبل دي روس يجيو دي توريست روس من روسيا وما كيهضروش باللونجلي بيان سور انا ما غاديش نهضر روسيا مي تو دو ميم غادي نتفاهموا غادي نعرفهم شنو بغاو وغادي ندير داكشي اللي بغاو هنايا لاباز اييه دونك هنايا لاباز عندي لا كومونيكاسيون نون فيربال هي الاولى عاد ابري كتجي لا كومونيكاسيون فيربال ويقدر كيف ما قلنا ما تكونش لا كومونيكاسيون فيربال ودوز عندنا واحد لاكسيون دو كومونيكاسيون كي بيان بلا مشاكل دونك غادي نتفاهموا غادي نعرفوا لوتر كي سكيل نو دوموند ترى حيدو الميكرو الشباب حيدو الميكرو الصداع الشباب الاحداث الصداع دونك ici pour le dernier point اخر نقطه غادي نساليو بها ان شاء الله هي chacun des paramètres de la voix va agir sur la communication كيف ما قلنا pour notre voix on a des paramètres bien sûr عارفين شنو هي paramètres فاش غندخلوا التليفون اولا البيسي كندخلوا ليه لي بارامتر اللي حنا بغينا لا ميم شوز لا فوا ديالنا حتى لا فوا عندها دي بارامتر بروميرمون لو برومي بارامتر هو لو فوليوم فوليوم واش غادي نطلعوا لو فوليوم ديال لا فوا ولا غادي نهبطوه ولا غادي نهضروا بواحد لو فوليوم نورمال دونك هنايا Et avant tout ce qui vous permet d'être entendu, le volume symbolise la force, c'est la puissance de la voix. Donc le volume de la voix, c'est sa force et sa puissance. C'est ce qui fait que je vais être compris par l'autre. Il y a le hajal li katihliya anna l'akhr ghadi fahem chnou bghit mennou ghadi fahem dak le message d'une façon claire et simple.
Mais attention, cependant, à ne pas parler trop fort, car cette affirmation de votre puissance pourrait passer pour l'agressivité. Cela peut être mal. Par exemple, des gens, le volume, les sortes de l'homme, il est aigu, il est grave. واحد الصوت اللي تيكون غليظ دونك فاش كيهضروا واخا يكونوا فرحانين واخا يكونوا كيهضروا على شي حاجه اللي هي عاديه مي الصوت ديالهم ديما كيكون غراف كيكون بحال عدواني فوالا كتكون فيه ديك العدوانيه ديك لاغريسيفيتي سورتو الا غادي يهضروا مع شي واحد اللي ما كيعرفهمش باغ اكزومبل انا ما كنعرفش لو فوليوم ولا النبره ديال الصوت ديالكم كاملين حيت لا بروميير فوا نتلاقاو دونك ما يمكنش غادي نحكم على الواحد واش هو ديما اغريسيف حيت خاصني هو الاول نعرف الصوت ديالو كيفاش داير دو ناتور بطبيعته كيفاش داير عاد نحكم عليه مي مالوغوزمون اللي كيوقع في لو دومين بروفيسيونيل مالوغوزمون اللي كيوقع لينا في الخدمه سورتو كيف ما قلت في لو دومين توريستيك هي اننا لا بروميير فوا غادي نتعرفوا على الكليون ولا الكليون غادي يتعرف علينا ما كيعرفش باننا حنا هذيك هي لا فوا ديالنا دونك في لا بروميير فوا غادي نهضروا معاه بهذيك الطريقه غادي يحس بهذيك لاغريسيفيتي غادي يحس بهذيك العدوانيه دونك انا فاش كنكون خدام في هذا الدومين هذا خاصني نعرف نتحكم في الصوت ديالي واخا تكون عندي هذيك النبره اللي هي ايغو خاصني نعرف نتحكم فيها سورتو كيف ما قلنا مع الناس اللي ما كنعرفوهمش باش ما يحكموش علينا من اول مره اول مره Ensuite, nous avons la hauteur. La hauteur, ça veut dire si elle est génétiquement déterminée, il peut cependant varier de quelques tons. Vous pouvez parler plus ou moins aigu selon les circonstances. Ça veut dire que ici, chacun de nous, kula wahed fina subhanallah, عنده la hauteur ديال la voix. عنده par exemple الحده ديال الصوت ديالو. اللي هي واحد الحاجه اللي حنا فطريه فينا ما اكتسبناهاش مي كتخلق مع كل واحد فينا دونك كاينين الناس اللي صوتهم تيكون فان تيكون رقيق كاينين الناس اللي صوتهم تيكون مويان كاينين الناس اللي تيقدروا يلعبوا بصوتهم يستعملوا بلوزيغ اوتور في لا ميم فراس باغ اكزومبل يقدر يستعمل هو بلوزيغ اوتور يقدر يكون واحد اخر اللي ما كيقدرش يتحكم في الصوت ديالو كيف ما قلنا توتالوغ واحد اللي صوته ديما كيكون ايغو تيكون غراف تتكون واحد لا فورس فهاديك لا ici on a la rythmique ou le débit la rythmique هي la musicalité dans la voix ديك الرنه اولا ديك النغمه اللي كتكون في الصوت ديالنا الطريقه ديال النطق ديال الكلمات l'articulation des mots donc on doit varier هادو راه شي حوايج اللي كنتعلموهم par la suite كاينين شي حوايج اللي كيكونوا عندنا فطريين كنخلقوا بهم مي كاينين شي حوايج بحال هكا لا ريتميك ديال لو ديبي و لو تيمبر لانتوناسيون كنقدروا نتعلموهم تكتسبهم مع المده فوالا مع المده اي اوسي باغ اكزومبل في الخدمه فاش كتعرف على بلوزيون ناسيوناليتي فاش كيكونوا عندك دي كليون من دول اللي هما مختلفين دونك كل واحد عنده لاكسون ديالو كل واحد عنده التقاليد ديالو انت كتحاول ان حتى لا فوا ديالك كتادابتيها مع لا بيرسون والطريقه اللي غادي نهضر بها مع انو مع راجل ماشي هي الطريقه اللي غادي نهضر بها مع اون فام مع ان انفون مع شي دري صغير كل واحد كنستعمل واحد لو فوليوم واحد لو ريتم في لا فوا ادابتي لهذيك لا بيرسون اللي قدامي دونك فينالمون ici On a l'articulation. L'articulation, il y a la façon d'articuler, la façon de lire. Il y a tariqa diel notre, diel les consonnes et les voyelles, diel chorof en général. Donc, tariqa de notre, qu'on a dit dans le Maghreb, par exemple, il y a un nas li men Kaza ou un nas li men Rabat, les accents diel hum, khtalfin. L'articulation, tariqa bach kien tkoul kelma, katkoun khtalfa, n'est-ce pas? ياك ما معنا هنا شي رباطيين ولا شي كازاويين انا كل هاد ما كاينش ما كاينش ما كاينش انا فوالا دونك حتى دوكالا معروفين بان الصوت ديالهم كيكون صارم كيكون تكون فيه واحد لا فورس الرعد ياك
دونك سالينا لو كور ديال ديال هاد لا سيونس هادي ما قبل ما نمشيو بغيت نعرف كيفاش كومون فو زافي تروفي هاد لا سيونس سي بيان زوينه حس زوينه ياك ما كنزرب شويه في الهضره لا بالعكس استاذ راه كان الصوت هو داك مزيان تفهم وصلت نهضر ياك لا شرحتي شرح مبسط استاذ ايوا الحمد لله انا الفكره بواحد الطريقه اللي مفهومه بزاف ايوا نتمنوا ان شاء الله نبقاو ديما بحال هكا ونتمنوا حنا كاع ان شاء الله نتلاقاو اون فاس فاس دونك يتحيد هذا الابتلاء يا ربي ونرجعوا لحياتنا العاديه وان شاء الله اللي يبقى في العام مزيان وتدوزوا امتحاناتكم مزيانين ان شاء الله يا ربي دونك سيل فو بلي غير على حساب صحابكم اللي ما قدروش انهم يدخلوا معنا في لا ديسكوسيون عاودوا شرحوا لهم شنو خاصهم يديروا يمشيوا للكالندري في الكونت ديالهم يكليكيو على لاكاز ديال السوفت سكيلز اوتوماتيكمون اون فوا غادي يطلعوا عندي انايا غادي انفيتيهم باسكو الا ما كليكاوش على هذيك لاكاز ما كيبانوش عندي انا واخا صافي دونك لا سيونس كتكون عندنا كل نهار كنا نهار اثنين في لا ميم اور من 2:30 حتى الربع عندنا ساعه ونص في لا سيونس دونك نتلاقاو نهار اثنين الجاي ان شاء الله ان شاء الله شكرا استاذ السلام عليكم وعليكم السلام الله يرحمكم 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 الله يرحمكم